تربیت بوگا ایں۔ انگا نندا ملا مذمت کناں، منی واجہ، نوجوان برباد، منی تئی ہمے پارٹیاں برباد کتگاں۔ اے چرس و ہیروئینانی آروک، اے ہڑتال و مرتالانی کنوک، اے ٹیرانی ماندارینوک، اے تفرقہ بازیانی کنوک، کجامی پارٹیاں؟ چک برباد، تعلیم برباد، اسکول بند، استاد برباد۔ پرچہ من تو پرے حالائیں؟ بسمجھ، اگر نہ سمجھے تباہ و برباد بے، خدا ہچ پرواہ نہیں۔ اللہ جہنم ہم بنائیں تا، جنتی ہم بنائیں تا۔ متقی و پہریزگار بے، رب وعدہ ایں، انی لا اضیع عمل عامل منکم من ذکر او انثی۔ جنیں آدم، مردیں آدم، نیکو کار بے، اللہ فرمائے، شمے نیکیں عملا من ضائع نہ کناں۔ بیائے میدانا، این جی اوزانی پروپیگنڈا توکا میا، سیکولر والانی پروپیگنڈا توکا میا، لادینیں جماعتانی پروپیگنڈا توکا میا۔ تئی لوگ ءِ توکا رب ءِ قرآن ءِ قرآن موجود ایں، اردو زبان ءَ ترجمہ ایں، بلوچی زبان ءَ ترجمہ ایں، تئی جند زبان ءَ ترجمہ ایں، محمد عربی ءِ فرمان تئی جند زبان ءَ ترجمہ ایں، بوان مطالعہ کن، وتی راہ ءَ سیدھا کن، ترا ہچ ملا ءِ رند کپگ ضرورت نہ ایں۔ اللہ ءِ قرآن تئی لوگا ایں، خدا ءِ قرآن دمبا بکپ۔ محمد عربی ءِ فرمان دمبا بکپ، ہچ ملا جز مکن، تعلیم بوان و بس۔ قرآن موجود ایں، محمد عربی ءِ فرمان موجود ایں۔ دیمترا چے فرمانی؟ ما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا۔ اے مسلمان، اے مسلمانیں جنیں آدم و مردیں آدم اور اے نوجوان و طفل، آ چیزے کہ ترا محمد عربی منع کنگائیں، اللہ گوشگائیں۔ پرچا کہ محمد عربی تئی قائد، تئی رہبر، تئی رہنما اور تئی سفارش کنوک ہم۔ قیامت روچ ماحولیا، قیامت روچ نظام غرمیا کہ آ روچا نفسی نفسی عالمیں۔ ہنو تی عقل کار نہ کن۔ نظام دنیا محبتا تی عقل کور کتا۔ اللہ تعالی قرآن پورے مثالاں ترا دیگا ایں، تو بوانے بلے قرآن یار بسمجھے۔ عاقل ترا قرآن عاقلی بنانی پورے، تئی ذہنا کہ یار مردم چون پیداگ بی قبرا بات، مری ہاک بی ریزی۔ اللہ ترا خوب مثال داں قرآن مجید توکا کہ زمین ہنو، زمینا بچار، ہچی نے۔ کلونڈاں کن تو ہچ قسم تومے تو نہ گندے زمین توکا، ہاکی ہاک۔ ہور بی، زمین سیراب بی، تو گندے مختلف قسم درچک رودگایاں۔ یا اللہ، اشانی توم کجا تاں؟ اللہ اے تمامیں درچکانی توم زمین توکا امانت کتگاں، وقتی رب لوٹی چستش کن، زمین چست کن۔ رب لوٹی زمین اش ختم کن، زمین اش ختم کن۔ اللہ فرمانی، تئی جسم ہمے زمین توکا، تئی بنیاد چمی ہاکا جوڑ بوتا، پدا من ترا ہمے ہاک توکا کل ہم کناں۔ تو اگر بریزے بلے زمین امانت ہے، یک روچے کہ من زمین حکم دیاں، کتی امانت پدا واپس درکاں۔ ہنچو کہ ہمے توم چون درائگائیں، ہنچو کہ ہمے درچک و ڈگار چون درائگایاں، اللہ رب العزت پدا ترا ہمے وڑا چست کن۔ وتی عقلا کار بند، قرآن بلے بوان و بسمجھے۔ تو شما سائنسدانیاں، ٹیکنالوجی وغیرہ وغیرہ بلائیں دنیا ایجاد کتا، بلے ادا تئی عقل گار ہے۔ ہزاروں تعلیم والا من تو ہندوستان گندیں، گوک دیما سجدہ کناں، گوکا جکتگاں۔ بشا و جان میجر و ٹونی بیرل وغیرہ وغیرہ ما گندیں چرچ دیما آہانی موسیقی توکا عبادت کناں، گانا عبادتیں۔ چرچ توکا رواں، آ یک عبادت کناں۔ زاناں بغیر عبادت ہچی نہیں، بلے راہ غلطیں۔ خدایا انگا سمجھگا نہیں۔ تعلیم اعلیٰ ونتا، ہزاروں جہاز بنائینگائیں، بلے خدائی نہ سمجھتا۔ پرچا کہ قرآنی گار کتا۔ من تو یک جاہلی ہیں، لیکن اللہ سمجھتا۔ خدائے مہربانی ہے۔ علم ہم کسا نہ بچائیں تا خدا ما بچائینی۔ علم ذریعہ ہی ترا پیش دارگ ہے۔ عقلا وتیا استعمال بکن۔ قرآن علم ترا گاریا نیلی، اے منی مات و گہار۔ علم وانے، قرآن ء بوان کہ تو کامیاب بے، تئی لوگ ء فرزند کامیاب بی، تئی لوگ ء برات کامیاب بی، حیادار و غیرتدار بے، معاشرہ ء توکا فحاشی و ریانی ختم بی۔ اے جنی آدم ترا قدم بڑائینگی توکا۔ پرچا کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم ء تئی لوگ اولی تربیت گاہ بنائیں تا نوجوانانی واسطہ۔ اے گونڈکیں طفل پاد کے باندا۔